اکثر بھرا میسج کرینے، لالا پیسے ݙیساں، ساݙی مشہوری کرو۔ بھرا واللہ او ݙیہاڑا نہ آوے جو اساں اپݨے فین کولوں پیسے گھن کے انہاں دی مشہوری کراں۔ پہلی ڳالھ اے وس لڳدا اساں مشہوری کرینے نہ، جو اڄ کل ہر بندہ بھئی اتوں ٹپ ٹاپ تے وچوں حیدرآباد بݨائی اتوں نے۔ ہمیشہ اساں مشہوری کرینے اسے بندے دی جیڑھے دے وچ ساکوں آپ کوں قابلیت نظر آندی ہے۔ اگر اڄ وی کہیں دے ذہن دے وچ ہے نا کہ نہ انہاں پیسے گھن کے مشہوری کیتی ہوسی، تے بھرا وت اگر اساں پیسے گھدن، پیسے ساݙے تے حرام ہن، راضی ہو؟ شروع کرساں میانوالی دے پسماندہ جیہے علاقہ غنڈی دے ہک سکول، مثالی پبلک سکول توں۔ بھرا علاقہ تاں تقریباً سارا ڄاݨدا ہے۔ پرنسپل قیصر خان دیاں محنتاں دے نال اس دفعہ مثالی پبلک سکول غنڈی، سوانس، موچ تے موسیٰ خیل اچ پہلی پوزیشن گھن کے مثال قائم کر ݙتی ہے۔ ماشاءاللہ ادارے دے 17 طلبہ و طالبات 1000 پلس نمبر گھدن۔ قیصر بھائی تہاکوں ٻہوں ٻہوں مبارک ہووے۔ حالانکہ میں او سکول ہی ݙٹھن بھئی جتھے سراندو سراندو جیݙے بینچ چلدن تے وت وی نتیجہ صفر آنے۔ اصل سٹریٹجی اچھی ہووݨی چاہیدی ہے، صرف کٹݨ نال اگر بندے سدھے تھیون ہا تاں جیلاں آلے حوالاتی سارے مسجد امام ہون ہا۔ والدین توں گزارش ہے بجائے بھاری فیساں بھرݨ دے قیصر بھائی نال رابطہ کر گھنو۔ قیصر بھائی دا مختصر جیہا پیکج ہوندے نے تے رزلٹ بڑا وسیع ملدا نے۔ تہاکوں یاد ہووے تاں 2 سال پہلے وی میں بھائی قیصر دی مشہوری کیتی ہے۔ ماشاءاللہ قیصر بھائی ہک ستارہ ہے تے ستارہ سال دے 12 مہینے چمکدا رہندا ہے۔ ستارہ بھرا آسمان آلے دی ڳالھ پیا کریندا ہے، غلام حسین آلا ستارہ نہ سمجھ گھنائے، او تاں ستارہ مصلی ہے۔ نیکسٹ پیریڈ لڳ ڳیا جی سنولا خان تے۔ سنولے خان کوں تاں سارے ڄاݨدے ہوسو، نہ او ڄاݨدے تاں کݙاہیں چکر لاؤ، سمند آلے پھاٹک کولوں گوشت آلا پھٹا لائی پئے نے، بڑا چنڳا بندہ نے۔ ہݨ بھائی گوشت آلے پھٹاں آلے سارے سوچینے ٻیٹھے ہوسن بھئی اگر سنولا چنڳا ہے تاں ساݙے پچھے کو پولیس لڳی تھی۔ بھرا او گندا بندہ کوئی نہیں ہوندا، بندے دے کم گندے ہوندن۔ سارے تساں چنڳے بندے ہو جو اگر کم تہاݙے چنڳے ہن تاں۔ سنولے خان بھائی نواں نواں مرغی آلے گوشت آلا پھٹا لایا، ثنا چکن شاپ دکان دا ناں ہے۔ سنولا خان بھائی انہاں مرغی فروشاں چوں نی نے بھئی جیڑھے اڄ کل کرینے ککڑی ذبح کھلے ہوندن تے ڳݨینے پیسے کھلے ہوندن۔ سنولے خان دی سب توں اچھی ڳالھ میکوں اے لڳی ہے بھئی گاہک دی مرضی دے مطابق گوشت بݨینے، گردناں کپ ٹک نہیں ݙینا۔ اونجے تاں ہر جا تے لوک گوشت وچینے ٻیٹھے، گھندے وی ہاں، کوئی وی گندا گوشت نہیں بݨینا ٻیٹھا۔ بھلا سنولے خان توں کل میں پچھیا، میں کہا لالا ماشاءاللہ تیݙی صفائی ستھرائی ٹھیک ہے، اودی ہک ڳالھ اوکا میݙے دل اچ ٻہہ ڳئی جیندی وجہ توں میں ویڈیو بݨاوݨ تے مجبور تھی ڳیاں۔ پیا آہدے لالا شانی تیݙی دعا نال اڄ ݙینہہ تئیں بغیر وضو دے مرغی حلال نہیں کیتی۔ سپیشل کرائے تے گݙیاں تاں عوام بڑیاں چلائی کھلی ہے، کوئی کتنا تے کوئی پیا کتنا کرایہ گھندے۔ روکھڑی دا ساݙا ہک بھرا اسد گݙی چاہیے تے دنیا دے کہیں کونے تے ونڄݨا ہووے بھرا مناسب کرائے تے گھن وینے۔ بھرا دی کار وی بڑی ٹائٹ ہے، وچ ٻہہ تاں سکون آوے نے۔ بھرا کوں آکھسے میں کہا لالا اساں تیݙی ٹائٹ کر کے مشہوری کرینے ہاں، بھلا ساݙے ریفرنس نال جیڑھا وی بندہ آوی وا پورا 5000 روپیہ کرائے چوں گھٹیسیں۔ لالے اسد آکھے تساں حکم کرو، تہاݙے ریفرنس نال جیڑھا وی آیا میں فری لے کے جاساں۔ لالا اسد فری آلی ڳالھ وت کہیں کوں نہ پیا آکھیں۔ اڄ کل لوک بھئی مفت آلی 50 MB کونی چھوڑے نا، اڄ کل بکھا لوک ہے، مفت آلی زہر کھاوݨ کݨی جوڑ کھلو نہیں۔